لومي استسمع حما سامي بزعبا برجير جنرال قعش قبره نخل سب إن الدناقص يركب عزازي أرمي عسرت حموشت زخونه برجير جنرال قعش قدمي 4 معالتي أو يومنا بيت مأسرتي كم زوصل وزفلت انتخون ازيد ما بسنكي اتي قدمي حد عمت زنبرا وساني لعلوة عمار أرحان كورن لعلو كورن بستسيما أبخل تشحي عسرت شوعتي ورحي تري علة عسرت حموشت لك قدمي حد عمت مالتيو حوحات إنا ندقف زبل مريح قال زنبرا انتخون كابزوم تساتفتي لعلوة عمار أرحا كورن لعلو كورن زول دما حدا برجير جنرال قعش كم زخونه زفلت انتخون نجرجن أبتجز نسو زنبرا وساني حوحات إنا ندقف زبل مريح قال بزي مدقافو نأستات حد عمت كاب سرح تباريرون سرح تطو أبيلو دما أو جزء كم زنبرا زفلت يو نجرجن أبزو سومنزي أبل علي برجير جنرال قعش زقات أمام أسرتجن نخل سب إن الدناقص يركب مالتيو زاجد حمشت معالتي زغصره مأسرتي برجير جنرال قعش كابتي مأسرتي نلعل دما قداي حمامو سدران بيتسابن فتوتن إن تجنقل يركو مالتيو قدمي حدا معالتي يتنقص حاو أبرحلي جبره نبتي بيت مأسرتي خيدو زرعي انتخون نجرجن دما أو كف زخون حمام حاميمو كاو تبقيسو دما نوع عيدر كم زأتو زفلت انتخون لومي كابتي حكمنا أن تسمع زلو محزني زخون زينا دما نخل سب إن الدناقص يركب مالتي كوراس سمعتنا سلازي بحافشا برجير جنرال قعش جبره أبيلو انتاي خوينو انتاي قطيمو مؤسر مخنياتخ انتاي زبل يخون نزبل زرزر حابريتو نواخم النبولن خون بتوساخ دما ناب مأسرتي زبصحق على محتت غازيطኛ نايل ولد جورجيس مس نطافي محوراو ميديا زخونه اول سعد ابز غورو زدررب نايل ولد جورجيس نابيت مأسرتي كم زمرحان ابز حزوان دما نايل ولد جورجيس ابيت مأسرتي كم تركبن زفلت انتخون بزعبا نايل ولد جورجيس ون زأسرا خونتاتن نابزي درجازي كبصحا زخل حد مشتراتون ان وصيركو مالتيكو را سمعتنا بتوساخ دما ابليبيا العلي حامساي حداي سدتنياتات ترشنم زبل حابريتاون ان تسمعي زي دما نخلو نتي ناب سدت زلا ولادي إناج إن غير كابزيوم كابين نمن نزبل زرزر حابريتو دهاسيسنا نواخم النبلن خون نمدواتنا حابيركم نمسنا حدش زخونكم سبسكرايب ناولكم أبالاتنا دما لايك شير ناولكم مدواتنا سكاب موداتا حابيركم ناصن مباركس نافتي فلاما اي حابريتا إنا كنبلوكم زي دما أبز سومنزي أزار عرا بزعبا قداي فوطيرو زركب بزعبا العلوة أمار رحا بجملة مئسارن كالوت مشتراتن نخلو سب إن الدانا قص يركب فلاي دما حزبي سلاماو سلفي نابزو صلو درجه زبصح خونتاتي زلو مالتيو ابزي قنزي زاغيد حامش معالتي زغصره برجير جنرال قعش قبره مأسوري زي تفلطه كم ساسره زفلط انتخون ناي برجير جنرال قعش حاو ابراهال لي قبره نا ميديا وصيو ابس زرو اوان دما بزح مشترات بزعابا برجير جنرال قعش زغورو زنبرن خالي نطفا سرحاتن ابزح اوان دما برجير جنرال قعش اب كبير زخنه حمامن زركبيو مالتيو برجير جنرال قعش عزازي أرمي عسرت حمشت زنبر انتخون قدمي حد عمت مالتون أبخل تشحي عسرت شوعتي ورحي تري علتا عسرت حمشت لك قدمي حد عمت مالتيو استقبر أو حولتي أخيبا نيرو أبزي أخيبا زي دمال علوة أمرارحان كورن لعليون زولوس تساعتفو انتخونو نقرقن كالوت أناشتي كفلتاتون أفتو أوانسو زنور انتخونو كابزي أتم حد زخون دما حد برجير جنرال قعش كم زنبره زفلتيو مباركس أبتك زنسو زنبرة أخيبا نايل علوة أمار رحا زنبرة مالتيو حوحات إنا ندقف زبل مريح قال زنبرة انتخون تجزنسو استعاكو أمار رحا كلهم ملء استسمعوا معلو انتخونو كابزياتهم حدا زخونه برجير جنرال قعش جن دمسي تأكو خوينو أيدقفن نزي حسابزي أبتجزنسو حسابات إنات العلا كم زنبرة زفلت انتخون مالتون برجير جنرال قعش جبره نزي حوحاتنا ندقف زبل مريح قال زي مدقافو بآتو جيتاچو ردا زمرح زمرت بارتي ويدما ناي سلام حايلي إناتو زفلتو بعفار أكاب زركوم ساعتو مركب سلازلو أي سلازي دما قبو زخونه كتتل كدلي يخليو إناتو حالي كم زنبره زفلتيو مباركس عبتي جزنسو بزنبره وصانية مالتون حوحاتنا ندقف بزبل وصانية بزي مدقافو كاب عزازي أرمي عسرت حمشتي مالتون سلطانو تومنتيلو ناصات حد عامت زعكل سرح كي سرح أبجزا كوفيلو كم زحلفة زفلت يو مالتي
ክቡራት ሰማዕትና እምበኣርከስ ኣብቲ ግዜ ንሱ ዝወረዶ ፍርዲ ማለት እውን ሕወሓት ስለ ዘይትድግፍ ኣዛዚ ኣርሚ ክትኸውን ኣይትኽእልን ኢኻ ካብ መሪሕነትካ እውን ክነልቀካ ንኽእል ኢና ኢሎም ዘፈራርሕዎ እንትኾኑ ናብ ቤት ማእሰርቲ እውን ከኣስርዎ ኢሎም ዝነበሩ እንትኾኑ ነገር ግን ብርጌድ ጀነራል ጉዑሽ እስካብ ዝዓለት እዚኣ ኣብ ገዝኡ ከም ዝነበረ ዝፍለጥ እንትኸውን ነገር ግን በቶም ዝእዞም ነበረ እስታፍን ብሓደ ሓደ ኣመራርሓን ናብቲ ዝነበሮ ኣርሚ 15 ተመሊሱ ስራሕቱ እናሰርሐ ዝነበረ እንትኸውን ነገር ግን እዚ ስራሕ እዚ በቶም ላዕለዎት ኣመራርሓ ስልጣን ከም ዘይተዋሃቦ እዩ እናተነገረ ነይሩ እምበኣርከስ ኣብዚ ሰሙን እዚ ዝወረደ ጮያ ማለት እውን ብርጌድ ጀነራል ጉዑሽ ገብረ ንኹሉ ሰብ እናተሓሳሰበ ይርከብ ማለት እዩ ማለት እውን ብርጌድ ጀነራል ጉዑሽ ናብ ኣኼባ ተፀዊዑ ብዝብል ሓሶት ዝኾነ መፀዋዕታ ናብ ኣኼባ መጻኢ ኢሎም ኣብ ዝወሰድዎ ናብ ግንበር ሰሜን ምብራቅ እንትኸውን ብርጌድ ጀነራል ጉዑሽ ድማ ማለት እውን ምስ ዓጀውትን ካልኦት ነገራትን ናፍቲ ቢሮ ምስ ኣምርሐ ናፍቲ ቢሮ ግን ብጀነራል ማሾ ከም ዝተፀውዕዮም ሓቢሮምሉ እሱ ድማ ናብ ቤት ጽሕፈት ግንባር ሰሜን ምብራቅ ጀነራል ማሾ ንምርካብ ኢሉ እዩ ዓጀውትን ካልእ ነገራትን ሒዙ ዝኸደ ነገር ግን ኣብቲ ቤት ጽሕፈት ዘጋጠመ ግን ዘይተጸበየን ዘይተሓሰበን ነገር ምስቲ ምዃኑ ናይ ብዙሓት ሰባት ኣደናጋሪ ዛዕባ ዝፈጠረ እንትኸውን እዚ ድማ ማለት እውን ብርጌድ ጀነራል ጉዑሽ ምስ ዓጀውትን ካልኦት መካይንን ስለ ዝመፀ ኣብቲ ቢሮ ድሕሪ ምእታው ድማ ናይ 2 ሰዓት ኣፈላላይ ብፓትሮል ዝመፁ ሓይልታት ነቲ ቢሮ ካይዎም ከም ዝሓዝዎን ከምኡ ድማ ንብርጌድ ጀነራል ጉዑሽ ኣውፂኦም ንኽወስድዎ እዮም ተኸራኺሮም ነገር ግን ኣብቲ ግዜ ንሱ ዝነበሩ ዓጀብቲ ብርጌድ ጀነራል ጉዑሽ እውን ኣሕሊፎም ክው ኣይኽእሉን ኣብ መንጎኦም ግርግር ተፈጢሩ ንኣስታት 1 ሰዓት ዝፀንሐ ግርግር ድማ ድሓር ብክንደይ ነገራት እቶም ምስ ጀነራል ጉዑሽ ገብረ ዝመፁ መኪኖምን ኣረኪቦም ዕጥቆምን ኣረጊፎም በዚ መሰረት ድማ እቶም መፅኦም ዝነበሩ ዓጀብቲ ድማ ናብ ቤት ማእሰርቲ እዮም ኣምሪሖሞም ማለት እዩ ነዚ ዝሰምዐ ህዝቢ ድማ ብጣዕሚ ኣብ ዝሕዚ እዋን ስምዒታዊ ኮይኑን ካልእ ሓሳባትን እናሓሰበ ይርከብ ኣብቲ ግዜ ንሱ ድማ ንብርጌድ ጀነራል ጉዑሽ ገብረ ናብ ፍስሓ ማንጁስ ኢና ንወስደካ ዘለና ብማለት ማለት እውን ናብ ዘይፍለጥ ቦታ ኣድራሽኡ ኣብ ዘይርከብ ቦታ ናብ ቤት ማእሰርቲ ከም ዘምርሕዎ እዩ ዝፍለጥ ማለት እዩ ክቡራት ሰማዕትና ብኣሰት ንኣሳት 4 መዓልቲ ካብ ቤተሰብን ካብ ዝተፈላለየ መጠያቕታን ጠጠው ኣቢሎሞ ዝነበረ እንትኸውን እቲ ሓው ኣብርሃለይ ገብረ ናብ ማሕበራዊ ሚድያ ወፅዩ ኣብ ዝተዛረቦ ዝርርብ ድማ ብርጌድ ጀነራል ጉዑሽ ገብረ ሕዱር ሕማም ከም ዘለዎ ንሓደ መዓልቲ እውን መድሓኒት ከይወሰደ ጠጠው ከም ዘይብልን ኣነፂሩ ዝገለጸ እንትኸውን በቲ ዘውፅዎ መግለጽን ብካልኦት ማሕበራዊ ሚድያ ብዝተገበረ ጽሑፋት ድማ ነቲ ሓው ክረኽቦ ክኢሉ እዩ ነገር ግን ብዝሕዝን መልክዑ ብርጌድ ጀነራል ጉዑሽ ኣብ ሕማቅ ዝኾነ ሕማም ወዲቑ እዩ ረኺብዎ ማለት እዩ ምክንያቱ ብርጌድ ጀነራል ጉዑሽ ዝወስዶ ክኒን ስለ ዝነበሮ እቲ ክኒን ወይ ድማ መድሓኒት እዚ ብምስኣን ድማ ኣብ ከቢድ ዝኾነ ሕማም ወዲቑ እዩ ረኺብዎ ማለት እዩ ካብቲ ቦታ ድማ ናብ ዓይደር ቀጥታ ከም ዘምርሑ እዩ ዝፍለጥ ማለት እዩ ነገር ግን ናብ ሎሚ ዘውግሕ እናተሰምዐ ዝርከብ ሓበሬታ ግን ንኣስታት ልዕሊ 4 ሰዓታት ድማ ውንኡ ስሒቱ ከም ዝጸንሐ እዩ እናተፈለጠ ዘሎ ቤተሰብን ስድራን ድማ ኣብ ዝለዓለ ጭንቀትን ፍርሕን ይርከቡ ማለት እዩ ክቡራት ሰማዕትና ስለዚ ብርጌድ ጀነራል ጉዑሽ በቲ ዝበፅሖ ዘይተሓሰበ ጭውያን ማእሰርትን ኣብ ዝሕዚ እዋን ኣብ ሕማቅ ዝኾነ ኩነታት ወዲቑ ይርከብ ማለት እዩ ክቡራት ሰማዕትና ናብቲ ካልኣይ ሓበሬታና ክነብለኩም ድማ ናብ ማእሰርቲ ዘምርሐ ቃለ ምሕተት ጋዜጠኛ ናይል ወልደ ጀወርጊስ ምስ ነጣፊ ማሕበራዊ ሚድያ ዝኾነ ደጋፊ ጽምዶ ዝብል ቃልን ኣወል ስዕድ ብዝገበርዎ ቃለ ምሕተት ናይል ወልደ ጀወርጊስ ኣብ ዝሕዚ እዋን ኣብ ቤት ማእሰርቲ ትርከብ ማለት እዩ ጋዜጠኛ ናይል ወልደ ጀወርጊስ ምስ ኣወል ስዕድ ዝገበረቶ ኣብ ዛላምባሳ ቃለ ምሕተት ብዛዕባ ደንበር ብዝምልከት ካብዚ ናብዚ ንትግራይ ካብዚ ናብዚ ንኤርትራ እናበለት ፍርቂ ትግራይ ድማ ናብ ኤርትራ ከም ዘረከበቶም ብዝተፈላለየ ማሕበራዊ ሚድያ እናተዘረበ ዝርከብ እንትኸውን እዛ ሰብ እዚኣ ስልጣን ሃልይዋ ወይ ድማ ካልእ ነገር ሓላፍነት ሃልይዋ ንሳ ዝሃወቶ መሬት ከምኡ ኢሉ ቃሪ ዘይኾነስ ነገር ግን እቲ ሚድያ ጠቕላላ ከም ዝዕፀውን ናይል ወልደ ጀወርጊስ እውን ብሕጊ ከም ዝሕተትን እዩ ብዝተፈላለየ ናይ ሕጊ ኣካላት እናተዘነገረ ዝቐነየ ነሆ ሎሙ ድማ ናይል ወልደ ጀወርጊስ ኣብቲ ቤት ማእሰርቲ ትርከብ ማለት እዩ ክቡራት ሰማዕትና ብጣዕሚ እቲ መሕዘኒ ዝኾነ ስደት ሊብያ ድማ ህይወት 51 ሰባት ቀዚፉ ይርከብ ማለት እዩ ኣብ ሊብያ ንፀንሑ ንኣስታት 75 ስደተኛታት ኣብ ዝሕዚ እዋን 51 ሰባት ግን ተረሽኖም ዝብል ሓበሬታ እናተሰምዐ እዩ ዝርከብ ማለት እዩ ክቡራት ሰማዕትና እምበኣርክስ ነዚኦምን ዝኣመሰሉን ዝርዝር ሓበሬታታት ሰምዑ ፀናሕኩም ካብ ልቢ እናመስገና ኣብ ዝቕፅል መደባትና እስካብ ንራኸብ ድማ ሰላም ሰናይ ጻንሕቲ ይግበረልኩም ሰላም ሰላምታ ይንዓኹም ሰላም